мардуми тоҷик ҳар сол дар фасли баҳор иди наврӯзро бо як шукӯҳ шаомати хоса ҷашн мегиранд. наврӯз ин иди эҳёи табиат буда ҳамчун ҷашни соли нав низ шинохта мешавад. наврӯзро дар баробари мардуми тоҷикистон ҳамчунин қавму миллатҳои зиёде таҷлил ва арҷгузорӣ мекунанд. аммо бояд зикр намуд ки ҷашни наврӯз дар сарзамини тоҷикистон мақому мартабаи хоси худро дорад ва онро дар ҳар гӯшаву канори кишварамон бо тамоми оину суннатҳои будааш ҷашн мегиранд. чун мо расидем ба ноҳияи Хӯросон, мардум дар такоппуи иди наврӯз қарор доштанд. نوروز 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 دیار آمد پیغام پیغام پیغامی بهار آمد نوروز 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 دیار آمد پیغام پیغام پیغامی بهار آمد نوروز دیار آمد پیغامی بهار آمد عاشق بر یار آمد نوروز مبارک باد نوروز دیار آمد پیغامی بهار آمد عاشق بر یار آمد نوروز مبارک باد عاشق بر یار آمد نوروز مبارک باد رقصیده کنه جوان با کرده چکن دختر رقصیده کنه جوان با کرده چکن دختر گل در برو گل در سر دل برد از من دختر گل در برو گل در سر دل برد از من دختر نوروز دیار آمد پیغامی بهار آمد عاشق بر یار آمد نوروز مبارک باد نوروز دیار آمد پیغامی بهار آمد عاشق بر یار آمد نوروز مبارک باد عاشق بر یار آمد نوروز مبارک باد دل برده و منازد نوروز دیاری من دل برده و منازد نوروز دیاری من با حسن خدا داده ماننده یاری من با حسن خدا داده ماننده یاری من نوروز دیار آمد پیغامی بهار آمد عاشق بر یار آمد نوروز مبارک باد نوروز دیار آمد پیغامی بهار آمد عاشق بر یار آمد نوروز مبارک باد عاشق بر یار آمد نوروز مبارک باد عاشق بر یار آمد نوروز مبارک باد ноҳияи Хӯросон дар вилояти Хатлон аст ва дар қисмати ҷанубии ҷумҳурии Тоҷикистон ҷой дорад. дар ноҳияи Хӯросон ёдгориҳои таърихӣ мутааллиқ ба асри 1-3 пеш аз милод давраи кушониён дарёфт гардида, дар он 800 адад нигораҳои таърихӣ аз давраҳои асри сангин мерос мондааст. дар ноҳияи Хӯросон ҷашни Наврӯз бо тамоми оину суннатҳои хеш таҷлил карда мешавад. Наврӯз шуду шавдам, аз банди дилу завдам, як салаву як ҷома дар Наврӯзӣ устовдам. Наврӯза ба навбаҳор кай мебинум, гулҳора ба 6 қатор кай мебинум, гулҳора ба 6 қатор дар фасли баҳор, дунёра ба як қарор кай мебинум.
дар бораи наврӯз ки ҳарф мезанем, бояд огаҳ дошта бошем ки яке аз оинҳои асосии мардуми мо дар ҷашни наврӯз ин рӯбидану шустан ва хонатаконӣ ном дорад ва яке аз ҷузъҳои муҳими ҳатмии ин ҷашни фархунда арзёбӣ мешавад. Ин одат чунин аст ки дар арафаи ид тамомии ҷиҳози хона шуставу пок карда шуда, ашёи кӯҳнаи фарсуда аз хона берун карда мешавад. дару девори хонаҳо тармиму рангубор карда шуда, ба қадри имкон асбоби рӯзгор бо намунаҳои нав иваз карда мешаванд. дар хона гулу хушбӯйиҳо гузошта мешаванд, пардаи тирезаҳо ва тамоми ашёи матогин шустаю дарзмол ва ба тартиб дароварда мешаванд. ایام نوروز آمده در ملک ما در شهر ما فصل دل افروز آمده. مرحبا عید بهار نوروز باران آمدی، چون عروسی لاله رخسار وصل یاران آمدی. سبز پوشان گل شکوفان بر دیار و منظره، مرحبا بر سرزمین ما مهمان آمدی. نوروزی عجم سبزترت میبینم، هر سو گلی لاله برت میبینم. سیرنگ کنی جادو کنی سحرگری، هر سال به رنگ دیگرت میبینم. نوروز نوروز جشن دل افروز، ای آتش عشق ای آتش دل، ما عاشق تو ما عاشق گل، از عشق آتش در دل بیافروز. فصل بهار نوزنین بهار نکهت آفرین، بیا بیا دوگانه جان به محفل اسمکشان.
شدو یاری دل افروز بیا بر دیدن من هر شب و روز بیا این لحظه شب و روز برابر گشته بر دیدن من هر شب و روز بیا فصل بهار ایام کشت و کار که هست مردم ما در این وقت خصوصا تا برگزاری جشن نوروز زمین را نرم میکنند نهال میشینانند زراعت میکنند و در قطار خانه‌های خود باز بیخ درختان را برای بی‌ضرر کردن حشرات‌ها سفید هم میکنند این آیین‌های قدیمی مردم تاجیک در ناحیه خراسان نیز دیده میشد از آمدن نوروز قبل از همه کودکان و برگزاری مراسم گلگردانی به دیگران پیغام می‌رسانند. این مراسم از سوی گروهی از کودکان که در دست گل‌های سیاه‌گوش یا نوروزی دارند اجرا می‌شود. در ناحیه خراسان ما دیدیم که این آیین نوروزی نیز عملی می‌شده است. این کودکان به هر منزل مسکونی نزدیک شده و با قرائت شعرهای فرارسی فصل بهار را به صاحبان آن خاندان شادباش میگویند. صاحب خانه‌ها به گلگردان‌ها قدری همت چیزی هدیه میکنند. نوروز شد و لاله خوش رنگ برآمد بلبل به تماشای دف و چنگ برآمد مرغان هوا جمله بکردند پرواز مرغ دل من از قفس تنگ برآمد نوروز دیار آمد پیغام بهار آمد در موسم کار آمد نوروز مبارک باد نوروز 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 مبارک باد هم زیب چمن نوروز هم زیب دمن نوروز در دشت و دمن نوروز نوروز مبارک باد نوروز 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 مبارک باد بهار آمد گلی سوسن قطار آمد به دهقان وقتی کار آمد بهاری لاله‌زار آمد هفتوبه بیاره شیرینی بیاره دکان دیوارهای من دیه پریشان خاطرم جانم مگو امروز نوروز است به هر کس خاطری جمع است به او هر روز نوروز است به هر کس خاطری جمع است به او هر روز نوروز است
غنچه خندیده نوروز مبارک باد نوروز مبارک باد نوروز مبارک باد ای چشمه جوشیده نوروز مبارک باد نوروز مبارک باد نوروز مبارک باد ای حسنی برازیده نوروز مبارک باد ای حسنی برازیده نوروز مبارک باد ای جان و دل و دیده نوروز مبارک باد ای جان و دل و دیده نوروز مبارک باد نوروز مبارک باد نوروز مبارک باد ای شاخه خشکیده امسال تو نشکفتی ای پنبه بالیده نوروز مبارک باد ای یاری علم دیده امسال کجا رفتی ای عاشق شوریده نوروز مبارک باد ای یاری علم دیده امسال کجا رفتی ای عاشق شوریده نوروز مبارک باد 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 از فیضی بزرگانت آباد مکانی من ای کشوری پیروزم نوروز مبارک باد در خاک تو می باشد هر برد و براری من ای مادری دل سوزم نوروز مبارک باد در خاک تو می باشد هر برد و براری من ای مادری دل سوزم نوروز مبارک باد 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 آشی توپه، گندم کوبک، اینچنین تحمال، اینا همش خوراک های نوروزی هستند که زیب نوروزی دارن. نوروزی ما را پیش از همه مردم با آمدش خرسندی ها نموده خویش و تبار خود را دوستی خود را به این خوراک های ملی پیشواز میگیرن. در نوروزی زیبش خوراک های ملی می باشد، چون که بیدلده و سومنک و آشی توپه نوروزی ما معنی ندارد. ما شکرگزار هستیم که در همین دولت صاحب استقلال ما در دنیای تنج و امانی ما خرسندی میکنیم و نوروزی خویش را با تنتنه پیشواز میگیرم. پیش از همه برای تیار نمودن آش توپه پیش از همه زباله را میگیریم، تیار میکنیم تا کمی دم گرفتن او آب را در دیگ انداخته با نمک میجوشانیم و علف های کوهی را چقدر که در اینجا علف های کوهی هستند که در ترکیب اینها همش ویتامین های برای سالمی آدمیزاد لازم است. ما پیش از همه وقتی که آب جوشید ما علف های کوهی را می اندازیم. وقتی که به جوشیدن رسید بعد زواله خود را ریزه کرده دانه دانه کرده به دیگ انداخته آماده می سازیم. در درون دیگ به نخود و لوبی و به دیگر دانگی ها آماده می سازیم. چقدر که شما دیده استادید که علف ها را هم زیر کرده بریده ایستادن، انا توپه های ما را هم بریده ایستادن. خوراک ما باید بعد 1 ساعت تیار شود.
ба сӯи дигар назар кардем, дар он ҷо мардуми зиёде ҷамъ омада хӯрокҳо мепазанду дастархони идонаи худро ором медиҳанд. маълум аст ки ҳама омаданд наврӯзро ҷашн бигиранд. дар ноҳияи хӯросон дар баробари хушиҳо, бозиҳо ва зебоиҳо анъанаи омода намудани таомҳои миллӣ низ дар мадди аввал меистад. рамзҳои наврӯзӣ бештар дар хонаҳои ҳафсин ва ҳафшин гирд меоянд. анъанаҳое мавҷуд аст ки ҳар як нафар дастархони худро бо ҳафсину ҳафшин ором медиҳанд. таҷлил аз наврӯз дар рӯзи баробаршавии шабу рӯз ба пайдоиши солшумории хуршедӣ ки дар тоҷикистон ва умуман миёни халқҳои осиёи миёна беш аз 7000 сол пеш арзи ҳастӣ карда буд, бастагӣ дорад. тибқи он соли ҷадид баҳорон 20 ва 21 март дар рӯзи баробаршавии шабу рӯз оғоз мешавад, ки дар ин рӯзҳо баҳори воқеӣ ҳукмрон мешавад. наврӯз маросимҳои зиёде дорад, ки ба ҷо овардани онҳо дар ин давраи таҷлили ҷашн ҳатмӣ шуморида мешавад. пеш аз ҳама то оғози наврӯз дар лаълиҳо тухми гандум гузошта мешавад, ки то фаро расидани ид
неш зада мисли сабза медамад ва баъди ба қадри 5-6 ангуш қад кашидани он пурраи матои сурх алвон баста шуда ба дастархон гузошта мешавад. Инчунин аз ҳамин гандуми нешзада суманак тайёр карда мешавад. мардуми ноҳияи Хуросон дар баробари омодасозии суманак дигар таомҳои миллӣ аз қабили оши буридаву оши паллав омода намуданд. оростани дастархони идона оини тамоми миллати тоҷик аст ва дар ҳар ҷашни наврӯз будани он ҳатмӣ аст. бо ҳамин далели гуфтаҳо мо мебинем ки чӣ гуна мардуми ноҳияи Хуросон дар ҷашни наврӯз дастархон оростанд ва наврӯзро ҷашн мегиранд. наврӯзи аҷам ту ҷашни миллат ҳастӣ, ту рамзи салому сулҳу ваҳдат ҳастӣ. дар ин суханон як олами вани хос, бар мардуми мо бахту саодат ҳастӣ. ин бонувон бошанд ҳунари дасти худро ба маърази дид гузошта мехоҳанд кори дасти худро аз он ҷумла тарзи духтан ва омода намудани гулдӯзӣ, зардӯзӣ, қолинбофӣ ва дигар ҳунарҳои дастие ки аз қадим ҳамчун оини мардуми кӯҳанбунёди тоҷик дониста мешавад ба ҷавонон биомӯзанд. мо аз қадим модарои мо, бибиҳои мо ин ҳунарҳоро мекарданд ва ба мо омӯхтанд. ино бисёр миннати бисёрро талаб мекунанд. ҳар як ҷуробе ки мо мебофем бисёр заҳмат дорад. боз мо ҳамихел ба фарзандои худмон ёд медиҳем то ки ҳунарҳои мардумии мо аз байн нараванд. масалан тоқӣ овардем, мурра, рӯй мол, куртаҳои бадахшонӣ, хулоса ҳамаи ҳунарро мо мардум дорем ва ҳама вақт инҳоро мо тайёр мекунем. масалан мо ҳамин ҷуроби бадахшониро ба тӯи арӯсиву домодӣ истифода мебарем. ана ин тоқиҳоро бошад барои арӯсу домод истифода мебарем. ҳам мурраҳоро ҳамихел ҳама вақт дар идҳо, дар ҷашнҳои наврӯзӣ, дар ҳама идомон мо ҳаминҳоро истифода мебарем ва боз ба духтарҳои худ, ба келинҳои худ ёд медиҳем ки то ҳунарҳои мардумии мо аз байн нараванд. ман бобоҷон Навакар Амадхон, сокини ҷамоати деҳоти Ғалаобод. мо имрӯз дар ҷашни баҳор, дар иди Наврӯз дар ин ҷо ҷамъ омадем ва ҳунарҳои мардумии худро ин ҷо пешкаши бинандагон карда истодаем ва мо ҳунарҳои худро низ овардем ки дар ин ҷо духтани ҷома ва духтаракон меомӯзем. дар ноҳия дар мактабмон ҳамихе гурӯҳҳо ташкил кардагием ки то ки аз байн ин чиёи мо наравад, ҳунарҳои мо наравад. мардуми ҷомаати Ғалобод با یک خورسندی به شهامه خش نوروز عجمی بین المللی‌را پیشواز گرفته ایستادند و ما مادران و زنان هنرهای خش را چقدر که شما دیده ایستادید، هنرهای قراق‌دوزی که مهنتی بسیار در این صرف می شود، ما این را در نمایش گذاشتیم. این قراق‌دوزی ای گذشته های ما از مادران بیبی های ما باقی مونده است. امروز ما نوعروسان را، دختران خود را با کرپچه های قراق‌دوزی، با تکسری ها و این چنین وقتی که ما گهواره‌بندان میکنیم با در گهواره خود
با کروپای و دستبندک های قراق دوزی نویره خود را گسیل میکنیم. رسم و آیین‌هایی که ما در فصل بهار در اینجا میگذارونیم دخترکان عزیز، این نشانه‌های خوشبختی حیات امروزه همه شما رو به نظر میگیرد. هنرهای مردمی که ماموهای ما داشتن، بیبی‌های ما داشتن، از همونها به خوبی برخوردار باشیم. مثلا دوختن چکانه هیچ وقت فراموش نکنید. انا خیلی پخته اندازی را فراموش نکنید. از همه بیشتر از که باید که ما به تازگی اهمیت جدی دهیم. چون که وقتی که اگر خانه و در ما آراسته و تازه و پاکیزه باشد، ما چقدر خود را خوشبخت حس میکنیم که همین خیلی در جایهای تازه و آزاده و آباد میشینیم. در وقتی که شما درزی تکسری را میدوزید، دخترکان دقت دهید که همین کنجکای همین بالشتا را همین خیلی با دستکانتون پخته را در همین کنجکاش چله کنید که هر طرف قد نشود. بعد که از آن که پخته را در این تکانده، همین خیلی ما وای میکنیم که در همه جای تکسری دختگی ما یا کرپچه ما پخته مینداختگی، همه پخته جا به جای خودش رو بگیره. تکسری رو دخته که تیار کردیم، از ولایش باید که ما با آن همین خیلی شاپک ولایی بزنیم. این برای آن میزنیم که همین پخته که در موبند جمع شده میروید به هر طرف خود را حواله کند و تیگیز هوا توری شد. ساز و نوا موسیقی و یا سرود در فصل بهار خصوصاً برای تجلیل نوروز عجم رنگی دیگر میبخشد. این گلدختران و پسرکان که همه اعضای یک بخش فرهنگی ناحیه خراسان هستند، در جشن نوروز با نواختن موسیقی‌های دلنشین خود مردم را به خود جلب میکنند. سراسر باز شد بار استقبال نوروز عجم، قلبی ما آماده پرواز شد، قلبی ما آماده پرواز شد. تو صد نغمه و تناز شد، خیر مقدم گویمد نوروز من، وصفی تو صد نغمه و تناز شد. در خیالم زندگی باری دیگر، اثری نو در دلم آغاز شد. در خیالم زندگی باری دیگر، اثری نو در دلم آغاز شد. سبز و سه برگ پاینداز شد، غنچه های گل سراسر باز شد، بار استقبال نوروز عجم، قلبی ما آماده پرواز شد. سبز و سه برگ پاینداز شد، غنچه های گل سراسر باز شد، بار استقبال نوروز عجم، قلبی ما آماده پرواز شد، قلبی ما آماده پرواز شد.
شو چمن از بوی خوش بلبل و گل همدم و همراز شد رو افسا شو چمن از بوی خوش بلبل و گل همدم و همراز شد ناله اینه از کناری تپه ها و صدای بره ها دم ساز شد ناله اینه از کناری تپه ها و صدای بره ها دم ساز شد سبزه و سه برگ پاینداز شد غنچه های گل سراسر باز شد بر استقبال نوروز عجم قلب ما آماده پرواز شد سبزه و سه برگ پاینداز شد غنچه های گل سراسر باز شد بر استقبال نوروز عجم قلب ما آماده پرواز شد قلب ما آماده پرواز شد قلب ما آماده پرواز